مرواردیں پنت و سوج مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک شہ گپتارے گوشیت کہ من چار و ٹپاس کتگ، گمگساریں مردم ءِ چماں کندگ ءِ وہدا المی ءَ ارس کاینت۔ وژنود بات۔ یک شہ سسائے چو گوشیت کہ یک کندیلے آدگہ کندیل ءَ روک کت کنت، بالینت کنت، بلے شرط ہمیش انت کہ آ کندیل ءَ تیل مان بہ بیت۔ وژنود بات۔ یک شہزانتے چو تران کنت کہ ہما مردم ءِ گورا کہ تئی مٹ و بدل مہ بیت، آ مردم ہچبر ترا ویل نہ کنت۔ وشحال بات۔ یک شہ پکرے گوشیت، تچک و راستیں زمین ءِ سرا گام جنوکیں مردم کوہ و کنڈگاں لک دات و سر کپت نہ کننت۔ وشحال بات۔